سرڪار، مير جي ڀيڻ کي آزاد ڪيو اٿو. ان جي ڳڻتيء توکي ڇو ورايو آ؟ ان ڪري جو ان کي مان اغوا ڪري کڻي آيو آهيان. هاڻي توکي معنيٰ مير کان خوف ٿيڻ لڳو آ نه؟ خوف صرف مون کي ان ڳالهه جو آهي ته منهنجي گهر ۾ به منهنجي جوان ڀيڻ ويٺي آهي. ان طرف ڪوئي به ميري اک کڻي ڏسي نه ته ان جا توڏا ڪڍي ڇڏينداسين. سرڪار، اهي ڳالهيون ته توهان مون سان ۽ مير جي ڀيڻ لاء به ڪيون هيون. ڳالهه ته ٻڌ، اڄ توکي ٿي ڇا پيو آهي؟ ها؟ هي ڪهڙي بڪواس پيو ڪرين؟ بڪواس ڪونه ٿو ڪيان، بس سرڪار، اهو عرض کڻي آيو آهيان ته. هن ڇوڪري کي آزاد ڪيو. اها ڇوڪري آزاد ٿي ويندي، تون هن کي ڇڏ. تيار ٿي سڀاڻي لالا سان ڳالهيون ڪرڻيون آهن. اتي توهان ٻين همراهه کي وٺي وڃو. منهنجو سرڪار ميٽر ڦريل آهي. جيڪڏهن مون گند ڪيو نه ته پوء نبرندا ڪونه بلڪه اڳتي هليا ويندا. هي ڇا پيو ٿئي؟ هڪ کي سڌو ڪري پيرن تي جهڪايانس ٿو ته ٻئي جو دماغ خراب ٿي ٿو وڃي. لڳي ٿو ته مير کان پوء هن کي به سڌو ڪرڻو پوندو، هن جو بلو ڪرڻو پوندو. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.